وإذا في ساعات داين لي زيكزامان خلفن ذاتي دياوين إن شاء الله سفرحني مولا نسن ورثيد نبويا أنا وإذا يكون سعرا الزهري وكني هذا سعيدا إلا الموسم يعني ظهر المذن الحرفة دغا ليلة سقسا كان غدينا أنواع يسعى نزرفي وكني هذه الحرفة ديال. Non, merci pour l'invitation. Donc, au nom du travailleur, la formation professionnelle, je tiens à remercier la direction de nous avoir invités. Donc, essayons de faire un peu la politique du secteur en général, et puis je vais passer pour en tout cas toutes les catégories qu'on prend en charge réellement, on prend en charge toutes les catégories de la population. Donc, le secteur c'est un secteur formateur. Donc, ça a un objectif permanent qui est de doter tous les citoyens d'une qualification. L'objectif qui est permanent. Donc, on contribue à travers ça, on contribue au développement de la ressource humaine par la formation des main-d'œuvre qualifiée dans tous les secteurs d'activité. Là, on contribue pour le développement socio-professionnel du travail. Et une fois qu'il fait le cycle, il a un autre dispositif. ديفونس زيش لك وسعنا رمكا وعنا رمكا كملنا حبسا زيش ما قبل السلحقنا لنا هي نايف وذاك نسعى ديسبوزيتيف دي قرنس لي سون نيفو روتي وكذا لانت دي فورماسيون ديبلومونت qui sont programmées, les formations diplômantes, les formations qualifiantes de courte durée, formation diplômante et qualifiante. La formation qualifiante, moins de 6 mois. Ça, de courte durée. Diplômante, ça va de 6 mois jusqu'à 30 mois. زمرا داين قلت لي في كام الحرفه تاعي اذا كانت تقرا يليون على حسب النيفو يكسع على حسب النيفو يكسع على حسبهم كي زمرا نكون صافي نسواجي لي كونديسيون appropriées aux demandeurs de formation. قبل توجهات نسمي خصنا يبغى نتاع زمرا انت يبغى نحس كثير هذا السؤال هذا الحاجه وين توجيه داخل هو نسعى توجيه اليوم داين يبغى دونك لي ديسبوزيتيف اللي قدنيو كلها نسعى على نوتر ديسبوزيتيف قارنس لي سيزون 20 ans نخدم avec l'ANEM des dispositifs qui est mis en place pour se rapprocher de la population. Le secteur se rapproche de la population. غاية كان نزمرا داين قلت لي عطس قمداني قلان ونزمرا داينا وفني بغار الخضار سويا ديال وسلانا لا سويا ذا شوف اللي بغا يخممي وكني مرة الخضار ثاني تنتسيوضا يلدانا الا دغاوي ذاك يقارن لما هذه سمح الله ديجا تزوارا ازول في الاول ازول قاعد يتوالين راشن كارت وعطيكم صحيح العرضه كاع عرضنا ذاك باش نسقر باش 3 دقائق اين راهي نفعان المزيان اون جينيرال دي تزوارا سقسين ديجا اقرا غادي كيوث لا بيريود لا فان د لاني اقرا كيوث المرحله ديال الريش السعدين لي ديفيرون زيكزامان نكون يدني ديجا وكذا راه يسعدان وكذا يسعدان ديجا الباك وكذا يسعدان سيزيام وكذا راه يسعدان الدكتوراه ادني ديجا ان شاء الله هذا نجحان افني وفق ربي هذا نجحان كل يوم ان شاء الله هذا يربح يساو كنيس لكن لو كان وين كني ايمي الله غالب ماشي لا حرا شويه حرا شارع ماشي طوحي تيخصن وين يجي حارة هذا ثم زوارو 3 سنين الا قرات قلع ضلايكس يعطيك الصحه وقلا قرا تدخل عاض سين صاي سي جني با ديسبوار ايتترا نو هذا سنين يتسوى ذرا الا توت ان غران سيكتور مقارنه سيكتور لا فورماسيون بروفيسيونيل اسميس ديوث الحاجه وسلمذن الحرفات كمل الحياه غادي يكمل يون الحياه المهنيه ديفاع الدبلوم diplôme d'État, c'est un diplôme d'État donc reconnu par l'État algérien. أما يبغى غادي يروح للخارج ثيويس دونك هذه يساوي لا بوسيبيليتي يسعى زاريس يسعى قيمس أما يبغى غادي يخدم ذاكي الحمد لله الدولة الجزائرية اللي مرات دونك المقصود ديال واسني غير جوناكي وتقطع ثلاث لان تبورك خمس من الحرفه يقل دين مرحبا وسهده كل يوم على حساب كني يبغى كل يوم عندها قصده كل يوم عندها قرب على حساب تزمر فيس على حساب النيفو على حساب الصنعه يقبا تيخدم صافي عطيني باغ اكزومبل لي انسكريبسيون ال سون اوفيرت لي جون يقلقوا حنا اللي خمس من الحرفه اثني قالبون لان لي كونسيي
اثني يستقبلن اثني يوريونتين اثني كونسيين اتسرسن دوسي انسان هضرنا كي انسان اين يبغى يوني ويستقسي هذه يستقسي ويتساقوا ثرا سي با كيلقى سي با زيد مربر سي با سورسي هذه يستقسي لي ان جوني المنظمه الا كان حاجه في شغل هذا يستقسي اما يبغى الحاجه اللي غندا يستقسي كان با بروبليم ما تدي اوريونتي غادي يمر شو ونسينا راه شو اللي قام الصنعه غادي يمر شو اللي قام الصنعه سي بوران ديتيالس يسقسينا لان وقورني ديور تخدم مارا مي لا وين يبغانا دي يسقسي لا مي لو بغانا دي يسقسي il y a ce qu'on appelle un bureau d'accueil le bureau d'accueil il est ouvert tous les jours il est ouvert tous les jours y compris l'été يعني تقول في الوقت اللي جوي اوت سي لي كونجي مي لو بيرو داكوي il y a un conseiller اقلان داخل باش يستقبل الرشاقي اللي بغان ماركي اكيد بريباريني منزل الى رونتران سبتمبر يدو ديال هنا وباش اسوج دمي دخلت من سبتمبر راه كيدير دورات فيفري ساعه سنه دورات كويس قنوب دوي ان شاء الله ما كاين غير باش نسيوض الناس فاهمه مزيان نغيدين غالبودي ما ظنيش ما كاين ما تفهم تفكر تحسيس تفهم غطان افيشان ما يعطيك الصحه دونك جوستومون قرا اون بلان كومبان بون nous avons déjà entamé من قبل ثوريا قدو غير un petit peu par rapport à ce que vous avez يعني كي درنا من قبل ثوريا صاحب باقي لي زينات باقي ديال ليديكاسيون مع حسيس بيان سور غورنا ا تو مومون nous avons de la place pour eux الى قدنا كاين ساعه bon le nouveau système d'orientation الدنيا يشتغي l'orientation on ne parle plus de déperdition scolaire ماشي ولا راتين يقرا راتين ديال l'éducation دي سنه ورا سي une orientation c'est un choix يخدم ليلاد ما قبل يخدم لو شوا يمكن نخدم ان ترافاي دو كومباني كي بنقرا نخدم دي بيوميكس او نيفو دي زيتابليسمون خدمت ديجا صافي 2 mois يخدم قرا تمد الناس لانفورماسيون شو يخدم لو سيكتور دو لا فورماسيون اللي بريزونت لي سبيسياليتي لي ميتيي لي زافونتاج دو سيكتور شنو يسعى كلي pour permettre à l'élève de s'orienter. Il y a une fiche de vœux. Il a pas que le secteur participe. Le secteur non, dans le cadre de partenariat avec l'éducation, participe les conseils d'admission et d'orientation. مجالس القبول والتوجيه. Les conseils de classe d'éducation, ممكن يكون نتسكي داخل. نتا حضر داخل. حضر لي conseillers non, حضر لي ديريكتور. L'orientation se fait dîner avec une fiche de vœux. شويه تجربه نحضر نتبارتيسيبي لي كونساي il y a une fiche de vœux تاع يتعمر l'élève et il a dans les résultats initiaux en fonction des résultats de la fiche de vœux il est orienté. Il peut choisir la قد يشتغل l'un deux voies trois voies pardon la voie de l'enseignement général avec disons يون il y a la formation obligatoire, il y a la post-obligatoire. Obligatoire, obligatoire. Post-obligatoire, mais il y a un lycée. Mais il y a un lycée qui il choisit, parce qu'il est convaincu, il choisit la voie professionnelle. Soit la formation professionnelle, non, il y a un autre volet qui est l'enseignement professionnel. Pour présenter de manière détaillée, mais l'orientation se fait de manière précise en contribuant les secteurs. L'élève a des choix. Nous l'accompagnons avec l'éducation. Il y a aussi les dispositifs des cellules conseils d'accompagnement au niveau des établissements. Les cellules d'accompagnement au niveau des établissements, l'indice, les conseillers de Marocains et les conseillers des dispositifs d'aide à la création d'activités. L'ONGEM, c'est un représentant, l'ONSEJ, la CNAC, les cellules au niveau des établissements. Les cellules de Guinée, je vous demande.